اچي ئي توهان جو پرس. هاڻي منهن سولو ڪر، توکي ٻي دعوت ۾ وٺي هلندس. الائي ڪڏهن وٺي هلندا. روز روز ٺلهو دلاسا ڏيو وڃو بس. گهاء پي ڇڏ، گهاء پي ڇڏ. جيڏي مهل ٿي ٻاهر وڃان، اها ڪر ڪر کنيو شروع ڪرين. ڀلا ٻڌاء، گهر ۾ ڪهڙو ڏک اٿئي؟ الله اوهان کي حياتي ڏي، ڏاڍا سک آهن. پر ڏسو نه، سڄا سارا 12 مهينا ٿي ويا آهن گهر ۾ ويٺي ويٺي. مون سان شادي ڪئي اٿئي، گهر ۾ نه ويهندي ته ڪو بازارن ۾ عورتن کي ڏسندو وتندي ڇا؟ شرم ڪر شرم، گهر ته مردن سان سونهين ٿو. ۽ ٻڌ، واپسي تي تنهنجي لاء فلم وٺي ايندس نيڪ شوئر، گهر ۾ ويهي ڏسجان. هاڻي ته خوش آهين نه؟ ڏاڍو. الائي ڪهڙي گهڙي هئي جو نه بس. آئون وڃان پئي، گانگٽ چاڙهي ڇڏجان، متان گيلري مان پيو جهاتيون پائين. ۽ ٻڌو، ڪو تئو به نئون وٺي اچجو. سڀ ماڻهو مون سان ٿا کلن، مانيون صفا سڙيو وڃن. هيلو، آئون امبرين جو گهر وارو مسٽر جاويد امبرين ڳالهايان پيو. آئون مسٽر عرضي شازي پيو ڳالهايان. هيلو عرضي، ڪهڙا حال آهن؟ ڀلا گهر جا ڪم ڪار ڪري واندو ٿيو آهين ڇا؟ نه ادا، ڪم ڪار ڪي کٽڻا آهن ڇا؟ هاڻي به ڪپڙا پئي استري ڪيم، بجلي بند ٿي وئي. سوچيم ادا سان ڪجهه وقت ڳالهايان، بيگم ناراض ٿس. نه ادا، الله نه ڪري، اهڙي ڪا ڳالهه ڪانهي. جادو، او جادو! ته اها ڳالهه آهي؟ نه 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 اها ڳالهه ناهي، دراصل هوء ڳالهه آهي. ڪهڙي ڳالهه آهي؟ جلدي ٻڌاء، ڪنهن سان پيو فون تي ڳالهائين؟ هو اديء سان پئي ڳالهايو، ادائي سان، ادا نه ادي او ادائي ادا پئي ڳالهائي ادا. توهان مردن کي ڪو ٻيو ڪم ڪونهي ڪو؟ زالون وڃن آفيس، پويان گلان ۾ شروع. توبه.